الله اٿئي غدار سيما، اڙي توکي موچڙو گهٽ، ماني ڊرو ته هئي، تڏهن تو پاڪستان کي ڇڏي وڃي انڊيا وسايئي. اسان کي ڏک ان ڳالهه جو ناهي تو ڪتي جهڙو مڙس ڪيو آ، هونء به ڪتيون ڪتن کي ملنديون، اهو وڏن سچ چيو آ. مان تنهنجي بابي مودي سان ڳالهائي ڇڏيو آ، توکي تمام جلدي اسان جي حوالي ڪندو. جيڪڏهن نه ڪيائين ۽ مان انڊيا آيم، توکان ۽ تنهنجي بابي مودي سان اهڙو ڪنو شر ٿيندو، توهان جون سلوارون گهر وارا ته ڇا، پر انڊيا جا ڌوٻي به نه. اوقات کان وڌيڪ ڦوشر ڪرڻ واري کي اسان بليڪ لسٽ ۾ رکندا آهيون. ٽرڙي کي اسان ڏسڻ به پسند نه ڪندا آهيون. اڙي اوئي! ٻڌ هلڪڙي طبيعت وارا، اها ڦوشر اسان ائين ڪڍي ڇڏينداسين، جيئن ڦوڪڻي مان هواء نڪري ويندي آ. ٽري پاسو ڪر لئي جا بکيا، ته ڪري نه ڇڏيوين بقايا زندگي جا ڏينهن ڏکيا. بقايا زندگي جا ڏينهن ڏکيا.